سیتا رانی دا شہر۔ ݙو بھیݨیں ہن، ہک دا ناں سیتا رانی ہا تے ہک دا ناں اوچا رانی ہا۔ سیت پور آباد تھی ڳیا سیتا رانی دے ناں توں تے اوچ آباد تھی ڳیا اوچا رانی دے ناں توں۔ تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، سیت پور۔ تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل وکھرا ولاگر۔ دوستو، السلام علیکم۔ کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل وکھرا ولاگر۔ دوستو، اڄ میں اٹھیاں سویرے سویرے، میں آکھیا اڄ اپݨے علاقے دا وزٹ کرویندوں۔ اے علاقہ چکیا پیا ہا، جیڑھا تساں ݙیہدے پیو، ایندا ناں ہے لتی ماڑی۔ اگر علی پور اوسو، علی پور کن تساں اوسو تاں 15 کلومیٹر دی دوری تے ہے، اگر سیت پور اوسو تاں 3 توں 4 کلومیٹر دی دوری تے ہے۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل اے علاقہ ہے، اے ہک قصبہ ہے، ایندا ناں ہے لتی ماڑی۔ لتی ماڑی مشہور کیوں ہے؟ لتی ماڑی مشہور ایں ہے جو بھئی اتھاں ݙو ہک ماڑیاں ہوندیاں ہن، کراڑیں دے دور دیاں، کراڑیں دیاں۔ اے ہوندے ناں توں مشہور تھی ڳیاں بھئی ݙو ماڑیاں والا علاقہ لتی ماڑی۔ اے اوں عمارتیں دی وجہ کنوں اے قصبہ، اے علاقہ چھوٹا جیہا ہک شہر دا شہر ہے، ہک چوک ہے۔ تے اے اتھاؤں مشہور تھی ڳیا لتی ماڑی۔ اتھاں جیڑھی اجناس تھیندی ہے علاقے دے وچ، گندم تھی ڳئی، مکئی تھی ڳئی، کنولا تھی ڳیا، مونگی تھی ڳئی، تل تھی ڳئی، تل تھی ڳئے، ڳنا تھی ڳیا۔ اتھاں اے اے چیزاں تھیندین۔ اتھاں مٹر تھی ڳئے، دیسی مٹر تھی ڳئے۔ اے ٻہوں ہی زرخیز علاقہ ہے۔ اتھاں ڈھیر ساریاں قوماں آباد ہن۔ سب توں پہلے سادات قوم ہے جیڑھی، او اتھاں پاتی ویندی ہے۔ سید برادری، نقلی برادری، کبوتری برادری، ارائیں برادری، کٹاݨے برادری، بلوچ برادری، میراثی برادری، ڈھیر ساریاں اتھاں برادریاں پاتیاں ویندین۔ ہک چھوٹا جیہا چوک ہے، تقریباً کوئی 100 توں 200 دکان ہے اتھاں کر۔ اتھاں کر ضروریات زندگی دیاں چیزاں مل ویندین۔ صاف ستھرا علاقہ ہے، بالکل دیسی ماحول ہے، فل دیسی ماحول ہے۔ اتھاں کر مکھݨ، گھیو، خوراک جیڑھی ہے بالکل پیور تے دیسی ملدی ہے۔ صاف ستھرا علاقہ ہے، چھوٹا جیہا ہے، ہک قصبہ ہے جیندا ناں ہے لتی ماڑی ہے، تساں ݙیہدے پیو۔ تے میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر تے پیج وکھرا ولاگر، فیس بک the page وکھرا ولاگر، اونکوں وی فالو کریسو تے یوٹیوب دے چینل وکھرا ولاگر کوں، اونکوں وی سبسکرائب کریسو۔ تے اتھاں میݙا ہک دوست رہندے، ڈاکٹر فیاض صاحب تے غلام عربی صاحب، ڈاکٹر غلام عربی صاحب۔ میں کوشش کیتی ہم جو بھئی انہیں دا علاقہ ہے، انہیں کوں ملیا ونڄاں، لیکن سویرے the time آ، او اپݨے سیٹ اپ تے کائنا آئے ہن۔ تے میں ول اپݨا رخ کیتے ہم اپݨے گھر آلے پاسے، سیت پور آلے پاسے۔ میݙا اڄ دا وزٹ مکمل تھی ڳیا ہا۔ میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔